سابقا في مسلسل Le Journal de زابا. الله تيجي فين يا روح امك؟ هلا بالطيب الغالي، هلا بالطيب الغالي. عجبك منظري هيك؟ وتستمر الحكاية. الو الو، شكون السريتي؟ سايب باش ترجعوني؟ ايوه يا زينهم، سيبك من الزمياطي ده. انا حسني. ازيك وازاي العيال وازاي بالحسن وعماد؟ دول حبايب جمال ابني. يرزيك في الكلاب يا قطعي. ايه انت بتقول ايه يا راجل؟ قلت لك ربي يفضلهولك شي الشباب جميل. اما قل لي شو مفكرك فيه انا كار العشرة؟ حرقت لي carte Tunisiana واني نتشحت فيك على قاب S+2 في الاسكندرية. خلاص يا سيدي ما تزعلش، انا جاي ازورك واقعد معاك كام يوم. اعمل لي réservation في حتة جامدة. réservation يا اخي تستخيبها تكيد بوك. حزني وألمي كبيران بعد ما رفضتوني انت والجماعة، اما ستحاسبون، اي نعم ستحاسبون، والقانون سيكون الفيصل. شكون الفيصل هذا؟ لكده بس يا زينهم، ده احنا اخوات وعاجنينها مع بعض. بالله يخوي جناحك، قالوا عاجنينها، بالكشي صانع كواش اني تراني باشا رئيس قد الدنيا. يا ابو الحس اقعد معايا، عندي double appel. الو الو، شكون؟ الو oui زين، واش راك يا الخو؟ ça va mon ami؟ اتخدمت يا ابن عروس بيكش عزيز، اني خير منك صحيح مقينة، اما ركشة جميلة في جدة. قول يا الخو تبغي quelque chose d'Alger؟ الشعب ما يريدني والو وانا ندير في la valise. يح باني يح. شوف هنقول لك يا عزيز، خلينا بالقدر وجايين بحذية لا يستطيع وبكل حزم زاده. ليلوتا اجبد فيش التليفون ويجي عامل لي حواجبي. Inch'Allah, عجبتكم la troisième épisode de notre nouvelle série Le Journal de Zaba. Avec plus que 2 millions de vues pour les deux premiers épisodes sur Internet, nous voulons bien engager nos fans dans le processus de développement des prochains épisodes. Pour cela, nous aimerions bien que vous partageriez vos commentaires, idées, vos futurs scripts potentiels et voir vos vidéos via nos pages sur Facebook et YouTube.